اوست۔ احوال 10 جون 2020، تربت۔ نلیر کلانچ ءَ اتکگیں نمیران پہلوان مزار ءِ کہول ءِ مردم عبدالصمد سبزل ءِ گران مازگیں جنکو ءِ بر ءُ بین بزاں آپریشن ءِ واستہ اوست ءَ آیانی مالی کمک کتگ ءُ اوست ویلفیئر آرگنائزیشن کیچ ءِ آرگنائزر درویش عزیز نادراہ جاہ ءَ شتگ ءُ آیاں چہ اوست ءِ نیمگ ءَ 15,000 کلدار کمک داتگ ءُ واجہ عبدالصمد ءَ اوست ءِ سنگت ءُ بیل ءُ ہمبلانی منت گپتگ ءُ آیانی کرد ساڑاتگ۔ اوست کیچ۔ شرپمندیں چاروکاں، پہ گیشتریں گپ ءُ تران ءِ واستہ نوں درویش عزیز ءِ کرا رویں کہ گوں واجہ ءَ چہ گپ ءُ ہال کنگا انت ءُ آہانی جیڑہ چی چی بوتگ۔ سول اسپتال ءَ یک بلوچے تنگدستیں کہ آ چہ نلینٹ ءَ اتکا ءُ اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان آئی ءَ را وتی وس ءُ واک ءِ مطابق ءَ مدد ءُ کمک کنگ ءَ انت۔ واجہ، شما چہ کجا پیداک ئے؟ ما سر نلینٹ ءَ چہ پیداک آں۔ نلینٹ ءَ چہ۔ واجہ، شمارا، شما وتی گاڑی ءَ اتکگے کہ شمارا اے گاڑی ءَ آورتا، کرایہ گاڑی ءَ؟ ما کرایہ گاڑی ءَ سر آورتا۔ چنچو شمارا گپتگی؟ مارا تقریباً 8,000 گپتگی۔ شما تا جنجال ہے، واجہ شما جنجال چی ہسپتال تو؟ جنجال ہے واجہ کہ ما پریشانی، غریبی، ما جنجال ہے، ما جنجال ہے، پریشانی، ما غریبی میں بس کہ تنگ دستی مردم ہے۔ مارا ایک براتے کہ کل مردگا کہ مدد مساعدہ کنتے، آئی باز باز شاباش انت۔ انی منی واجہ اوست والا واجہ میں کسی کہ ادات کا منی دوست پرسات کا، آئی را باز شاباش انت۔ آ منی مدد کو کنگا ہیں۔ اور تقریباً منا 15,000 کلدار کسی کہ مدد کنگا ہیں۔ اور آ منا مدد کنگا ہیں۔ شما ہر مردمی شما چارگا ہیں۔ شما پدا میں اوست والا مدد کنگا کہ دگہ کہ مردم براتی پاد گئے۔ پدا دومی براتی مدد تکا۔ سرپد بیتے۔ یہ زبردستی شامل کرے۔ یہ غریبی مثلا ایک مدد مساعدہ ہے شما کرے۔ شما را اللہ کامیاب کن۔ یہ شریں چیزی بلوچ قوم واسطہ ہے۔ یہ شریں مدد تمری وجہ۔ سرپد بیتے۔ ما ہمیں مثلا شما باز باز شما مہربانی ہے کہ شما مرا یہ تاوان و یہ مدد کنے۔ اور ما سک باز خوش ہاں۔